بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو رکھنی پہ ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج نے رستے چ اور تساں نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی ایوننگ نی اپڈیٹ۔ مارننگ ولاگ اس نال ساری ڈیٹیل شیئر کیتی سی کہ اس نی اوپننگ نی ڈیٹ جیہڑی ہے او فائنل ہوئی گئی ہے، اور اس سلسلے جیہڑا نا تکنے آں جلی کہ کیا کوئی تیاریاں ہوئی رہیاں ہن۔ باقی لیبر جیہڑا نا او وی اج پہنچنا سٹارٹ ہونی سی اور جتنے آفیشلز ہن انہاں وی اچھنا سی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سامنے تساں کی روڈ نیاں سائیڈاں نظر آئی رہیاں ہن، ادھروں وی اور اس سائیڈ اپروں وی جناب۔ ادھر اج ٹریکٹر وغیرہ لائی رکھیا نے، اے تکن لگے صفائی وغیرہ کرنے پے۔ ادھر تکن لگے بوٹیاں شوٹیاں جتنی وی ہن نا، سروٹ شروٹ اے سارے پٹن لگے ہوئے نے۔ اے دیکھو۔ اج اک دو دن ہے نا، کل نا دن لاسن اور اے سارا جیہڑا نا بالکل ادھروں کلین اپ ہوسی جناب۔ ہر چیز جیہڑا سروٹ شروٹ جھاڑیاں شاڑیاں نا، انہاں ساریاں کی سیٹ کرسن۔ اس ویلے وی جناب اگے ٹریکٹر جیہڑا نا او کم کری رہیا وے۔ اے دیکھنے پے او۔ کیونکہ بہوں سالاں نا گند پیا اتھے اور کدے کسا اس کی صاف ہی نہیں کیتا۔ اور روڈاں نی حالت تساں تکنے پے او کیا جی ہوئی وی ہے۔ اے تکنے پے او۔ اور اے سامنے تکو ٹریکٹر۔ اس ویلے اس جگہ اپروں صفائی کرن لگے نے اور تساں کی دسیا جس جیہڑی پہلی پلی ہے نا، اتھوں اگے سٹارٹ کیتا سی نے اور اس ویلے اس جگہ پر۔ کافی زیادہ حالت خراب ہے نا۔ باہر آلی سائیڈ پر تکن لگے او بیریئر جیہڑا نا، او سارا جیہڑی اتھوں لائی ہے نے باڑ جی، اس نے نال تکو بالکل فل اپ ہویا ہوا ہے سروٹاں نال۔ ادھروں وی اور جھاڑیاں اور ادھروں وی تکو جناب، ادھر وی ایہہ صورت حال ہے۔ اک تے افتتاح واسطے تیاری ہوئی جاسی نا، باقی جناب بعد وچ فیر جس طرح کہ تساں پتہ نا کہ روڈاں نا کم جس طرح سٹارٹ ہوسی ہے، بالکل صاف ستھرا ہوسی ہر چیز، اور فیر دوبارہ تو جیہڑا نا اس کی پٹسن روڈاں کی۔ جی جناب، اے سی ساری ادھر نی صورتحال، تساں تکن لگے او کہ صفائی جیہڑی ہے نا کنٹینیو ہے۔ اجے مزید اک دو دن لگسن اور اے سارا بالکل جناب کلین اپ کرسن۔ اچھو ہن جلنے آں اگے انٹرنس اپر اور ادھر نی کیا صورتحال ہے او وی تساں نال شیئر کرنے آں۔ جی جناب، شام نا منظر اور سورج غروب ہونے لگا ہے۔ سامنے تساں تکن لگے او جناب، جس جگہ پر افتتاحی تختی لگسی۔ اور اس سائیڈ اپر جناب گیٹ لگے سی اور گیٹ وی جناب مین گیٹ جیہڑا نا دوبارہ تو پٹی چھوڑے نے اج۔ ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی ٹاپ اپروں ساری صورتحال دسنے آں کہ مزید کیا کچھ ہوئی رہیا وا اس ویلے۔ ہن تساں کی بالکل واضح جگہ نظر آئی رہی ہے۔ مارننگ نا جڑا ولاگ سی، اس نے بالکل واضح تھا، تساں کی پتہ ہے کہ گیٹ لایا سی، کیونکہ عید نے دوران جس لے انہاں چھٹیاں کرنیاں سن نا، تے اس جگہ پر گیٹ لائی کے بند کیتا سی، اور اس ویلے تساں تکن لگے ہو ساری فولڈنگ جڑی ہے نا، او کھولی چھوڑی ہے نے۔ اور ساری فولڈنگ جڑی ہے، او وی اندر آلی سائیڈ پر پئی ہے، اور جڑے اس نے پر شیڈ وغیرہ جڑا چھت پایا سی نا، او وی اس جگہ پر رکھے ہے نے۔ اے ہن تکو سو۔ جس طرح کہ ساری صورتحال تکی ہے، رستے چ جناب اس ویلے ٹریکٹر وی لگیا ہوا ہے، روڈ وی صاف کرن لگے نے، اور اس جگہ پر مین گیٹ لگیا سی، اس گیٹ کی وی کھولی چھوڑیا نے۔ سائیڈاں پر جدھر پودے وغیرہ لائے سن نا، اس جگہ پر تکن لگے ہو کہ مزید مٹی شٹی پائی کے اس جگہ کی سیٹ کرن لگے ہوئے ہن۔ اور اج دیہاڑی جڑا ہے او مختلف جڑے محکمے سن نا، او سارے بندے اتھا آئے ہوئے سن اور انہاں اتھا وزٹ کیتا ہوا ہے۔ ہر چیزاں نا جڑا ہے انہاں بغور مشاہدہ کیتا ہوا ہے اور ساری صورتحال جڑی ہے نا انہاں ڈسکس کیتی ہے۔ اور اس ویلے وی جناب کچھ حکام جڑے او اتھا کھلتے ہوئے ہن۔ افتتاحی تختی نے جی بالکل جڑا ٹاپ والا حصہ ہے نا، اس کی وی جناب اج سیٹ شیٹ کیتا نے اور کھولے نے، اور باقی ہے کہ ہن صرف اس جگہ نے اندر جڑا نا افتتاحی تختی جڑی ہے اس کی فکس کرسن۔ اندر آلی سائیڈ اپروں جڑا نا اس کی ساری کی اج سیٹ کیتا نے۔ جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ وچ دسیا سی کہ 4 تاریخ جڑی ہے او انہاں فکس کیتی ہے، اور 4 تاریخ جڑا نا اس نا افتتاح ہوسی، اور اس سلسلے چ جڑا نا ہن تیاریاں شروع کیتیاں ہن۔ لیبر جڑی ہے نا اجے وی مکمل اس طرح نہیں سارے بندے آئے، بس چند اک بندے جڑے انہاں نال ہی کم چلایا نے۔ اور باقی انشاءاللہ اج شام تک جڑا نا مزید بندے آئی جاسن اور کل صبح تک وی۔ ہن گیٹ پٹیا نے نا، تے جڑے شیڈ وغیرہ اتھوں لائے سن، او سارے ہن چائی کے گڈی چ رکھن لگے ہوئے ہن اور ادھروں چائی کے لئی کے جائی رہے ہن کنکریٹ پلانٹ پر۔ رٹھوعہ ہریام برج نی ایوننگ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ جناب جڑا مین گیٹ سی، اسی کھولی چھوڑیا نے اور اس نا جتنا سامان ہے نا، او سارا ہن چائی کے لئی کے جائی رہے نے واپس۔ اور باقی جناب جڑیاں سائیڈاں، جس جگہ پر افتتاحی تختی لگی ہے، اس نیاں سائیڈاں جڑیاں انہاں کی وی سیٹ کرن لگے ہوئے ہن۔ اور مزید جڑا نا اتھا پودے شودے لاسن اور باقی جڑا نا روڈ نی صفائی جڑی ہے، او وی کنٹینیو ہے۔ اسلام گڑھ سائیڈ اپر تے پہلے جیڑی روڈ ہے نا، او ساری انہاں سیٹ کری چھوڑی سی، اور جتنے وی آئے سن نا، جیڑے ٹوئے شوئے سن، او بھری چھوڑے سن مٹی نال، کیاں کہ انہاں کی ایہہ سی کہ اس کی بالکل لیول کرنا ہے، اور اے سارا ٹیمپریری ورک سی۔ اور جیسے ہی اے سارا اوپننگ نا پروسیس جیڑا نا مکمل ہوئی جاسی، تے اس تو بعد فیر دوبارہ تو جیڑا نا انہاں روڈاں نا کم سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ بیرل اپروں روڈ اس ویلے بند کیتی ہے نے، اور اس جگہ پر گارڈ کھلتے اور کافی زیادہ تساں تکن لگے ہو کہ رش ہے۔ حالانکہ عید نے جیڑے دیہاڑے سن نا، اس نے چ اتھا گڈی یا موٹر سائیکل کھلائی کے اساں بیرل تو اتھا گیٹے تکر بندے آئی سکنے سن، لیکن اج ظاہری گل ہے گیٹ پٹی چھوڑیا نے، تے اتھوں جیڑا بندہ سی نا، جیڑا چوکیدار بالیا نے، او ہن اس جگہ پر بالی چھوڑیا نے بیرل نے اوپر۔ اور اس ویلے وی تساں تکن لگے ہو کہ کافی زیادہ رش پیا ہوا بیرل پر، اور جیڑے بندے وی اچھنے نا، اور سارے نی کوشش ہونی ہے کہ اساں کی اندر جان دین۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اج جون نا مہینہ شروع ہوئی گیا ہوا ہے، بالکل جناب، چھیواں مہینہ شروع ہوئی گیا ہوا ہے، اور اس ویلے جناب تساں تکن لگے ہو بڑے خوبصورت جے مناظر، اور 4 تاریخ جیڑا ہوا ہے انشاءاللہ اتھے افتتاح جیڑا نا ہوئی جاسی۔ اور سامنے تساں تکن لگے ہو رٹھوعہ محمد علی نا بڑا خوبصورت جا علاقہ۔ جس طرح کہ تساں پتہ کہ اس سائیڈ اپر رٹھوعہ گراں ہے اور اسلام گڑھ سائیڈ اپر ہریام گراں ہے، اور انہاں دوواں کی جوائن کری گیا تے رٹھوعہ ہریام برج اس پلا نا نام ہے۔ پانی آلا ٹینکر وی آیا ہوا ہے، اس وقت تک لگیا کہ پانی شانی جیہڑا نا سائیڈاں پر جتھے مٹی شٹی پائی ہے نا، اس جگہ پر پانی وی لان لگے ہوئے نے۔ تک لگیا ہن اے توڑو توڑ جتنی جگہ نا، اے ساری اس ویلے سیٹ کرن لگے ہوئے نے۔ باقی انشاءاللہ کل کیا صورتحال ہونی ہے، کیا کوئی اپڈیٹ ہوسی، کیا کوئی تیاریاں ہوسن، انشاءاللہ کل تساں کی او ساری اپڈیٹ دیساں۔ اور فی الحال میں تساں کی اس لے ایوننگ نی اپڈیٹ دین لگیا کہ جناب، روڈز نا کم جیہڑا ہے او وی کنٹینیوس صفائی وغیرہ ہوئی رہی ہے اور گیٹ شیٹ پٹی چھوڑیا نے۔ اور باقی جیہڑا نا افتتاحی تختی جیہڑی ہے اس نیاں سائیڈاں جیہڑیاں نا انہاں کی سیٹ کرن لگے نے۔ اور فی الحال اجے جیہڑی تختی ہے نا اس کی نصب نہیں نے کیتا۔ ویسے تاں تختی آندی ہے نا، لیکن ہوئی سکنا کہ کلہ تک اس کی لائی چھوڑسن، کیاں کہ اس نے اندر وی کنکریٹ وغیرہ پیسی ہو تو پھر جائی کے او فکس ہوسی۔ منگلا ڈیم نا پانی جیہڑا ہے او وی اپ ہوئی رہیا ہے اور انشاءاللہ تساں کی اس نی ڈیٹیل وی دیساں۔ بہت تیزی نال پانی جیہڑا نا ہن اوپر آئی رہیا ہے۔ اور ادھروں بڑا خوبصورت جا ویو تکن لگے پے اور شام نے مناظر اور رٹھوعہ ہریام برج پر جناب افتتاح نیاں تیاریاں۔ اس ویو چ تساں کی بالکل کنکریٹ پلانٹ جیہڑا نا او وی واضح نظر آئی رہیا، اس نیاں ٹینکیاں جیہڑیاں بالکل واضح نظر آئی رہیاں سن۔ تھینک یو سو مچ، تساں جیہڑا ہمارا لاسٹ ولاگ سی اس کی بہت زیادہ پسند کیتا اور کافی اچھے سجیشن او آئیاں اور بہت اچھا لگا تساں نے اتنے کمنٹس ماشاءاللہ آئے۔ اور جس طرح جس طرح تساں مزید کچھ ایسے برج ہن جنہاں نی تساں نشاندہی کیتی ہے، انشاءاللہ اس نے اپر وی ورکنگ کرساں اور انشاءاللہ نیکسٹ جیہڑا نا انہاں کی وی شامل کرساں۔ اجے میں ڈیٹیل نال جیہڑا نا سارے میسج تکساں اور انشاءاللہ تساں کی رپلائی وی کرساں میسج نا۔ اے سی جناب ایوننگ نا ولاگ اور تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے کہ اس ویلے میرپور سائیڈ نی ٹاپ اپر کیا ایکٹیویٹی جاری ہے، افتتاحی تختی نی کیا صورتحال ہے، اور اس تو علاوہ جناب باقی اتھے کیا کوئی کم ہوئی رہے ہن۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔